از طلحه ابن عبیدالله روایت شده که چون پیامبر صلی الله علیه و سلم هلال ماه را میدید میفرمود: بار خدایا، این ماه را با امن و ایمان و سلامتی و اسلام بر ما نو کن. پروردگار من و تو الله است، ماه هدایت و خیر باش. این معنای حدیث. از انس رضی الله عنه روایت است که رسول الله صلی الله علیه و سلم فرمود: سحری کنید، زیرا در سحری ها برکت است. از زید ابن ثابت روایت است که گفت: با رسول الله صلی الله علیه و سلم سحری نموده، سپس به نماز ایستادیم. گفته شد که چقدر در بین آن فاصله بود؟ گفت: به اندازه تلاوت 50 آیت. از ابن عمر رضی الله عنه روایت شده که گفت: رسول الله صلی الله علیه و سلم دو مؤذن داشت، بلال و ابن مکتوم. و رسول الله صلی الله علیه و سلم فرمود: چون بلال به شب از آن می‌دهد بخورید و بنوشید تا اینکه ابن مکتوم از آن دهد. گفت: و در بین آنها فاصله چندانی نبود مگر اینکه این فرود آید و دیگر بالا رود، یعنی چون بلال فرود آید و ابن مکتوم و بالا براید. در حدیث دیگر چنین آمده است: از عمرو ابن عاص روایت شده که رسول الله صلی الله علیه و سلم فرمود: فرق میان روزه ما و روزه اهل کتاب سحری کردن است. این لحظه درباره فضیلت شتافتن به افطار و آنچه که پس از افطارش بگوید. از سهل ابن سعد روایت است که رسول الله صلی الله علیه و سلم فرمود: همیشه مردم در دینشان بخیرند تا مادامی که در افطار شتاب نمایند. از ابو عطیه روایت شده که گفت: من و مسروق بر عایشه رضی الله عنها داخل شدیم. مسروق به وی گفت: دو نفر از اصحاب محمد صلی الله علیه و سلم هستند که هیچ کدامشان در انجام کار خیر کوتاهی نمی کنند. یکی از آنها در ادای نماز مغرب و افطار عجله می کند و دیگر نماز مغرب و افطار را به تأخیر می گذارد. عایشه رضی الله عنها گفت: کدامی در نماز مغرب و افطار عجله می کند؟ گفت: عبدالله رضی الله عنه. وی گفت: رسول اکرم صلی الله علیه و سلم این گونه عمل می نمودند، یعنی در نماز مغرب و افطار شتاب می کردند. از ابو هریره رضی الله عنه روایت است که گفت: رسول الله صلی الله علیه و سلم فرمود: الله تعالی فرمود: محبوب ترین بندگانم نزدم کسی است که در افطار پیش از همه شتاب کند. همچنین از عمر ابن خطاب نیز روایت شده است که رسول الله صلی الله علیه و سلم فرمود: چون شب از اینجا یعنی مشرق روی آورده و روز از اینجا یعنی مغرب پشت گرداند و آفتاب غروب کند، همانا روزدار افطار نموده است. یعنی این زمان است که افطار روا می شود، خواه روزدار افطار کند یا نکند. از ابو ابراهیم عبدالله ابن ابو افوا رضی الله عنه روایت شده که با رسول الله صلی الله علیه و سلم در حالی که روزه داشت رفتیم و چون آفتاب نشست برای بعضی از افراد گروه فرمود: فلانی پایان شو و برای ما سویق یعنی
талқони орди сафедро ба об омезиш кун. гуфт: ё Расулуллоҳ, бошад то хуб шаб шавад. фармуд: поин шав ва барои мо талқонро ба об омезиш кун. гуфт: ҳанӯз ки рӯз аст. фармуд: поин шав ва барои мо савиқро бо об халт кун, яъне омезиш кун. гуфт: баъд вай поин шуда барояшон талқонро бо об омезиш кард ва Расули Аллоҳ саллаллоҳу алайҳи васаллам ошомиду фармуд: чун диди ки шаб аз ин ҷо рӯй овард, ба таҳқиқ рӯзадор ифтор кардааст, ва ба дасташ ба тарафи шарқ ишора намуд. аз Салмон ибни Омири Заббии саҳобӣ разиаллоҳу анҳу ривоят аст ки паёмбар саллаллоҳу алайҳи васаллам фармуд: ҳаргоҳ яке аз шумо ифтор намуд, бояд ба хурмо ифтор намояд, ва агар наёфт, бояд ба об ифтор кунад, зеро об поккунанда аст. аз Аннас ривоят шуда ки гуфт: Расули Аллоҳ саллаллоҳу алайҳи васаллам ба чанд дона рутаб, яъне хурмои тоза ифтор менамуд. агар хурмои тоза намебуд, пас ба чанд дона тамр, яъне хурмои хушк, ва агар чанд дона тамр низ намебуд, чанд ҷуръа об менӯшид.